اچھا بھائی، خطبہ صدارت اصل تاں ضیاء اللہ صاحب ݙیوݨا ہائی، لیکن وت او پتہ نہیں بھڄ ڳئن۔ اور مولویاں شکل ہی ضیاء اللہ صاحب دی ہے۔ تے بہرحال اس توں بعد اساں گزارش کرساں کہ خطبہ صدارت ہک دفعہ دوبارہ اتھے نا تہاݙے سامݨے آسن ضیاء اللہ صاحب۔ اچھا بھائی، کلچر دی اتنی سانوں تعریفاں وغیرہ تے نن آندیاں، اساتذہ کرام بڑے اچھے انداز دے وچ تہانوں اے ساریاں ڳلاں ݙسا چکن۔ میں تہانوں اپݨے رسم و روایات جیڑھے ہن، تاں انہاں دے وچ سب توں وݙی چیز ہے جیڑھی اساں روزانہ استعمال کریندے ہاں۔ ہک تاں ہوندی ہے کھاوݨ آلی چیز ہوندی ہے، ہک پاوݨ آلی چیز ہوندی ہے، کوئی استعمال آلی ہوندی ہے، ہک ساݙی جیڑھی زبان دے وچ ڳل ہوندی ہے، او بھئی ہوندی ہے سرائیکی۔ ٹھیک ہے جی، سرائیکی توں اساں بھائی ٻہوں زیادہ خصوصی طور تے اداراں دے وچ دور ہو ڳئے ہاں، اور بعض گھراں دے وچ وی اساں ٻچاں نوں انگریزی آلے پاسے لا چھوڑے اور اردو آلے پاسے لا چھوڑے، اور جیڑھی جینوئن سرائیکی ہے، جیڑھی انہاں دی مادری زبان ہے، اساں انہاں ٻچاں نوں پچھے ہٹا چھوڑے۔ اور ٻہوں سارے ایسے الفاظ ہوندے ہن بھئی ٻچاں نوں پتہ ہی کونی ہوندے۔ ٻاہر جیڑھے بازاراں دے وچ ویندے ہن، بازار دے وچ دکاندار کوئی تڑ بڑ مریندے ہن، کملیاں کڈھیندے ہن، تاں انہاں بیچاراں نوں سمجھ وی نہیں آندی ہے بھئی آہدے کے پئین۔ تے لہذا بھائی، اساں ٻچاں نوں پہلے جیڑھی ساݙی مادری زبان ہے، اے اساں گھراں دے وچ لازمی سکھاوݨی چاہیدی ہے۔ جیویں ہݨ تساں بھئی ݙیہدے ہو جیڑھے پشتون حضرات ہن، انہاں نوں بھاویں جتنے اتھے سرائیکی ٻولن پئے، اردو ٻولن پئے، لیکن جیلے تساں اگر کہیں لے اتھے ونڄو نا میانوالی دے وچ، جیڑھی جاہ تے لنڈا بھائی لڳا پیا ہوندا ہے، جیڑھلے ݙو پشتون آپس وچ گفتگو کریندے ہن تاں او تڑ بڑ ساری پشتو دے وچ مریندے نے۔ ٹھیک ہے نا؟ انہاں دا جیڑھا کوڈ ورڈ ہوندا ہے، او سارا پشتو دے وچ ہوندا نے۔ تے لہذا بھائی، ذرا بھائی سارے توجہ کر کے ٻہسو، ڈسٹرب ہو کے نہ ٻہو، توجہ کر کے ٻہسو۔ تے لہذا بھائی، اپݨی زبان تے فرسٹ آف آل سانوں گرفت ہووݨی چاہیدی ہے کہ کتھائیں وی تساں اگر ڳل کرݨا چاہو تاں گھبراہٹ تہانوں فیل نہیں ہووݨی چاہیدی۔ میں بھائی تہانوں مثال ݙینا، اساں ہݨ جیلے پڑھدے ہوندے ہسے نا، تریجھی، چوتھی، پنجویں تک، سانوں پہاڑے جیڑھے ہن سرائیکی زبان دے وچ تیار کروائے ویندے ہن۔ ٹھیک ہے بھائی، مثال دے طور تے، اور او ساݙے دماغاں دے وچ فیڈ ہو ڳئے ہن۔ ہݨ اگر کوئی آکھے نا، 7 ضرب 7، اڄ کل آلا ٻچہ جناب پورا ہک سینٹینس بݨا گھندے، 7 7s are 49، او پوری کہاݨی بݨ ویندی ہے۔ ٻال دے دماغ دے وچ او فیڈ نہیں تھیندی۔ اساں جناب ٹھک کریندے ہوندے ہسے، اساں کیا آہدے ہسے بھائی، ستو ست 49۔ انج یار بھئی آہدے ہاں نا، سرائیکی آلے حالے وی ٻیٹھے ہو، اٹھو اٹھ 64، اٹھ نو 72۔ تے اے جیڑھے پہاڑے ہن بھئی ساݙے دماغ دے وچ مکمل طور تے فیڈ تھی ویندے ہن، اور بڑی آسانی ہوندی ہے اساں جیلے ضرب والے سوال کریندے ہوندے ہسے، ٹھیک ہے؟ او پریشانی سینٹینس آلی نہیں بݨدی بھئی 11 6s are 66، کتنا مشکل کم ہے۔ تے بھئی سرائیکی دے وچ کے منڈیندے ہاں، 11 چھی، ابھرو نا بھائی، 11 چھی 6، ٹھیک ہے بھائی، فوری طور تے ٹھک کریندے ہاں اور ساݙا جواب بھائی نکل آندا ہے، جیویں کیلکولیٹر تے مریندے ہو اسے سپیڈ دے وچ تہاݙا جواب نکل آندا ہے، ٹھیک ہے بھائی۔ تے لہذا بھائی اے چند بنیادی چیزاں ہن، اے سانوں سرائیکی دے وچ حالے تک تیار ہووݨیاں چاہیدیاں، ٹھیک ہے جی۔ اچھا، اس توں بعد بھائی بدقسمتی نال، اچھا، بڑی حیرانگی دی ڳالھ ہے کہ سرکاری سطح تے، حکومتی سطح تے وی پتہ کونی کہ ٻالاں دا مزاج کیڑھا ہے۔ کتاباں بھائی ساریاں دیاں ساریاں، کیمسٹری، فزکس، بیالوجی، کمپیوٹر، کروڑاں روپیہ لا کے، چھپ کے تہاݙے کولوں بھائی انگریزی دے وچ آ وڑدیاں ہن سرکاری کتاباں۔ انج یار بھائی ڳالھ ہے یا نہیں؟ انگریزی دے وچ بھئی چھپ کے آ وڑدیاں ہن، کروڑاں روپیہ حکومت دا خرچہ تھیندا ہے، ٻالاں نوں اساں ݙیندے ہاں چا۔ ٻال او جیڑھے کھرکے ریڑھی آلے نن ودے ہوندے، چھوارے وچیندے تے لوݨ وچیندے، ٻال چا بھئی انہاں تے وچیندے ہن تے اپݨا چھوارے چا کھاندے ہن۔ اے حساب تھیندا ہے۔ تے وت سارے ٻچے نویاں کتاباں گھندے ہن۔ تے کتنی بدقسمتی دی ڳالھ ہے کہ بھئی حالے تک حکومتی سطح تے پتہ کونی کہ ٻال کیڑھی زبان پڑھدے پئین۔ اور کتنیاں زباناں اچھا مسلط کر ݙتیاں ڳئیاں ساݙے تے۔ ݙیکھو بھئی، عربی تساں پڑھدے پئے ہو، انگریزی تساں پڑھدے پئے ہو، اردو تہاݙا میڈیم ہے، تے استاد زیادہ تر تہانوں سرائیکی دے وچ پڑھویندے پئین۔ چار پنج زباناں بھئی ایٹ اے ٹائم تہاݙے اتے مسلط کر ݙتیاں ڳئیاں۔ تے لہذا بھائی کوئی سنگل زبان ہووݨی چاہیدی ہے۔ چلو سرائیکی نہیں تاں میکسیمم میݙے مطابق اگر کوئی ساݙے کولوں بھئی مشورہ گھنے تاں ساݙے مطابق میکسیمم اردو زبان ہووݨی چاہیدی ہے، اس نوں کراس نہیں کرݨا چاہیدا۔ ٻچہ بیچارہ کچی پکی دے وچ داخل تھیندا ہے تاں پہلی وار عجیب و غریب انگریزی آلے ٹاپک اس نوں پڑھا ݙتے ویندن، اس بیچارے دا میٹر اتھاں ہی ہل لیندا ہے۔ ٹھیک ہے بھائی، اتے جناب ہیڈنگ ݙتی پئی ہوندی ہے آور یونیورس، اونوں سمجھ نہیں لڳدی بھئی یونیورس کی بلا دا ناں ہے۔ او چنڳا بھلا بیچارہ پیشاب واسطے چھٹی نہیں منگ سڳدا، تے اس نوں پڑھایا ویندا ہوندا پیا جناب یونیورس آلا ٹاپک۔ تے اے ہک بڑی بدقسمتی دی ڳالھ ہے کہ اساں ہور چیزاں دے پچھے لڳ پئے ہاں تے اپݨا جیڑھا کلچر آئی، اپݨی جیڑھی زبان آئی، او اساں بھی چھوڑ کے تے ہور پاسے تاں۔ او ہک محاورہ ہے بھئی کوا چلا ہنس کی چال، اپنی چال بھی بھول گیا۔ ٹھیک ہے نا، ہنس آئی نا ہک پرندے دا ناں، کوا، کوے نوں تاں سیاݨدے ہو سارے، ݙٹھا ہویا نے بھائی؟ کیݙی ساری چونج ہوندی اس، وݙی ساری چونج ہوندی اس، ٹھیک ہے نا۔ ہک ہنس بڑا خوبصورت جیہا پرندے، کوے آکھا ہئی بھئی میں ہنس آر نہ چلساں، اسے آر اݙساں میں۔ لیکن وت او جیلے ٹرائی کیتی تاں اپݨی جیڑھی چال ہئی تاں اپݨی چال ہی بھل ڳیا۔ او کوئی تریڈھا اݙدا ہئی، ہور طرح اس اݙݨا شروع کر ڳیا تے سارا اودا بھئی میٹر پھر ڳیا۔ تے ساݙے بدقسمتی نال انج یار ٻچاں تے چیزاں مسلط کر ݙتیاں ڳئیاں، جیڑھیاں دی وجہ توں ٻچاں نوں خراب کیتا ویندا پیا ہے اور اپݨی جیڑھا بنیادی نالج ہے اس توں ہٹایا ویندا پیا ہے۔ اچھا، بہرحال، تے بھئی کلچر دے وچ ہک ہور چیز ہے کہ تساں بڑے شوق نال ویندے ہو، وݙیاں وݙیاں شلواراں، تھان تھان دیاں شلواراں پا کے تے ویندے ہو، دولاں تے ویندے ہو۔ ٹھیک ہے بھائی، اتے وت انہاں تے جلال تے جنون چڑھ ویندے تے گھمر شمر مریندے ہو تے ݙاڈھا انجے آندے ہو، ٹھیک ہے۔ تاں لہذا بھائی ڈھول ہک ساݙے کلچر دا حصہ ہن ڈھول۔ ہک عورت ہے بھائی برطانیہ دی، تہاݙے کلچر توں متاثر تھئی ہوئی جناب ہے، عورت ہے، اس دا بھائی ناں ہے رانی تاج۔ ݙٹھی ہوئی نے؟ چلو یوٹیوب تے اڄ پہلی وار ہی سرچ کرائے۔ ٹھیک ہے نا، 11ویں والے تے انشاءاللہ لازمی کریسن۔ ٹھیک ہے نا، جو انہاں نوں کولوں ٹائم وافر مقدار وچ ہوندا ہے۔ رانی تاج، اس بھائی کتھائیں ڈھول سݨا پاکستان دے وچ یا میانوالی دے وچ، او بھائی ڈھول سݨ کے کملی تھی ڳئی ہے، ماء پیو نوں آکھس منت کہ ڈھول گھن آ ݙیو۔ ٹھیک ہے بھائی، ماء آہدی آ بھائی توں ڈاکٹر بݨ، او آہدی نہیں میں تے دول وڳیساں۔ دول وت اچھا زنانی والا نہیں کہ میں ڄݨاں والا دول وڳیساں۔ خیر بھائی، اس اتے کوئی کتھاؤں ارینجمنٹ کر کے، برطانیہ دی آئی، انگریز ہن، انہاں نوں دولاں دا کیڑھا پتہ، ٹھیک ہے نا؟ ایݙے آن آ تے پتہ لڳنے آ بھئی دول کیش ہوندی ہے۔ تے لہذا بھائی اس والی ماء تے اس والے پیو نے اس نوں دول گھن آ ݙتے۔ اتے چونکہ ہک ہور ڳالھ بھائی، اتے انہاں چیزاں دے وچ نا عار محسوس نہیں کیتی ویندی، اتے تمام پیشے اختیار کیتے ویندے۔ سمجھ آئی ہے نا؟ اساں تاں آہدے ہاں بھئی نہیں، فلاݨا کم اساں نہیں کرݨا، ساری عمراں مردے دم تک فارغ ودے رہسن، کوئی کم ایسا نہ کریسن بھئی لوک اکھیسن ہاں بھئی ریڑھی لائی کھلے فلاݨا، ٹھیک ہے نا؟ منشیات دا کم شروع کر گھنسن، نہیں بھئی اے اساں حلال والا جیڑھا کم ہے او اساں نہیں کرݨا۔ ایک ساݙے وچ بڑا نا ایک غلط چیز پائی ویندی۔ بہرحال بھئی اس نوں انہاں ڈھول گھن آ ݙتا ہے، اس اتے وڳاوݨا شروع کر ݙتا ہے، وڳیندا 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 او بھائی یعنی کہ نا ماہر ہو ڳئی ہے ڈھول دے وچ۔ اس وقت آخر کار او اڄ کل پاکستان دے وچ بھئی راہندی ہے تے شادیاں تے ونڄ کے تے دول وڳیندی نے۔ ٹھیک ہے، تہاݙے وچوں اگر کہیں دی شادی ہووے تاں نمبر میں کول ودن گھنائے چا۔ ٹھیک ہے بھائی، اے سر او میسج کتھے ودے؟ اچھا، بہرحال طلباء دا ہک ہور بڑا اچھا کلچر ہے، ماشاءاللہ چھٹی بڑی شوقیہ کریندن۔ ٹھیک ہے نا؟ ہاں، ہݨ میں چلو ڳالھ کر ݙیواں۔ ہک میں کولوں بھئی درخواست آئی ہے، سر بخدمت جناب پرنسپل صاحب وغیرہ وغیرہ جنہیں ہوندا ہے، مجھے آج کی چھٹی چاہیے۔ تلے اچھا اس وجہ لکھی ہے، سر آج میں نے بکری بنوانے جانا ہے۔ اندازہ کرو۔ تے بھائی اے وی ہک ساݙا ہک حصہ ہے کلچر دا، بھئی چھٹی اساں مارݨی مارݨی، بھاویں چنڳا ہووے مندا ہووے۔ او آہدن بھئی او پتریر دے مسیر دے چاچے دے پتر دیاں تہوراں۔ ٹھیک ہے نا، ہیݙی او لمباݨ کر کے بھئی او تہوراں تے ونڄ لڳدن۔ ٹھیک ہے نا، ایݙے ہوندے کیمسٹری the paper ہوندے محبوب صاحب دا، اے پچھوں پٹیندے رہندن، کالاں ملیندن، اڳوں پیو the number بند ہوندے۔ اے بھئی ساݙا بڑا زبردست کلچر ہے۔ تے لہذا بھئی اس کلچر توں اوائڈ کرݨا چاہیدا ہے۔ ویسے چھٹیاں دے شوقین اساں وی ہسے بھائی، میں آپ پرسنلی طور تے شوقین ہاں۔ اے ہݨ میں ہک انجوائمنٹ واسطے تہانوں ہک ڳالھ سݨا ݙیواں اپݨی۔ پھر ہک بھائی ہوندا بھئی اٹامک دے وچ، میں توں وݙا بھائی ہے۔ اچھا، او جی سب توں وݙا مسئلہ ہوا میݙے واسطے بھائی ہوندا ہئی، 9ویں 10ویں دے وچ ہے نا۔ انہاں دا کوئی دفتر the time ہوندا ہئی تقریباً 9 وڄے دا۔ 9 وڄے نکل ویندے ہن، و میں پہلے چھپا رہندا ہم کتھائیں۔ او بھئی نکل ویسن تاں وت میں آ ویندم ٻاہر، وت گیم شیم شروع کر ݙتی۔ ہک ݙیہاڑے بھئی انجے تھئے، 2001 دی اے ڳالھ ہے۔ میں بھئی رات دا پروگرام بݨایا بھئی ولے جیڑھی ساݙی ڳوہیاں والی کوٹھی ہے نا، اس دے وچ چھپساں۔ ٹھیک ہے نا؟ پہلے گیس والا سلسلہ تاں ہوندا کون ہئی۔ بہرحال بھئی اوندے وچ میں چھپساں۔ میں خیر ولے نماز پڑھ کے تے کترے نے لمے شمے ݙے پھر کے تے وا گھر ول آیاں۔ تے ناشتہ ہی جا کیتم، ݙکھاوݨ واسطے بھئی سکول دی پکی تیاری ہے۔ اس ویلے یونیفارم کون ہئی ہوندا، عام شلوار قمیض ہئی سفید۔ تے میں بہرحال بھئی او تیاری نپ کے نا میں اسے کوٹھی دے وچ وڑ ٻیٹھا۔ 8 تھی ڳئے، 8:30 تھی ڳئے۔ اچھا، او بھرا ہݨ، اچھا، اس جیڑھے کوٹھی ہئی نا، اوہدے ہک سوراخ ہئی، ٹھیک ہے نا، دوربین اتھوں لڳی ہوئی ہئی۔ میں اتھوں جی آبزرویشن کریندا پیا بھئی بھرا اچھا اٹھی ہے، سائیکل اس چھکے، سائیکل، موٹر سائیکل ہݨ عام تھئن ویسے، اڳے سائیکل، اے ساݙے ہک تہذیب دا حصہ ہے بھائی، ثقافت دا، ٹھیک ہے جی۔ سائیکل بھائی میرے بھرا چھکے تے گیٹ تے پہنچ ڳئے۔ ٹھیک ہے جی، میں شکرانے دیاں دعاواں ایݙے منگدا پیاں بھائی۔ ٹھیک ہے بھائی۔ اچھا، بہرحال بھائی، گیٹ تے ونڄ کے چا، ہݨ میں ݙیہدا پیاں، ساری لائیو نشریات چلدی پئی ہے جی۔ انہاں سائیکل چا اتھے کھلارے۔ ٹھیک ہے جی، سائیکل کھلو ڳئے، سٹینڈ تے چا لایا نے بھائی۔ اچھا، ہݨ میں بھائی ݙیہدا پیاں بھائی خیر ہووے۔ اچھا، او بھائی ڈنڈ گھت کے آہدا پئے گھر والا نوں کہ پمپ کتھے پئے؟ ہوا بھرݨ والا، ہوا سائیکلاں دی روزانہ کون ہئی ہوندی، پمپ کتھے بھائی؟ گھر والا ݙٹھے کہ او ڳوہیاں والی کوٹھی چ پئی ہئی۔ او یعنی کہ اتھوں گھن کے اتنا فاصلہ ہئی، ہݨ میں اسے دروازے چوں کیویں نکل سڳدا ہم؟ او تاں بھائی 5 سیکنڈ they وچ اسے کوٹھی دے وچ بھائی آ ڳئے، پمپ دی جاہ تے تاں میں پیا ہم۔ او بھائی میری بڑی بھیڑی ݙیہاڑ ہئی، مینوں بھائی او والاں چوں ڳئی نپ۔ ہے نا، کہ ہوا ہی بھر تے ٻہہ کے سائیکل تے۔ او بھائی، ترے چار اتھوں مینوں لڳ ڳئیاں۔ وت اتھے مینوں پہنچایا سکول۔ بہرحال بھائی، وت بھائی سکول پہنچ ڳیا۔ انچارج تپا پیا ہئی۔ پنج چھی او جڑ ڳئے۔ مینوں بھائی، او ماشاءاللہ، او ٹیسٹ جیڑھے اڳوں نہ آندے تے اوہی وکھریاں لڳ ڳئیاں۔ مینوں چھٹی 20 سوٹیاں دے وچ الحمدللہ ونڄ پوئی۔ ٹھیک ہے جی، اے حساب ہویا۔ تے بہرحال جی، اس توں بعد جی، کجھ گیماں ہن ساݙے بھائی کلچر دیاں گیماں۔ اساں جیڑھیاں کھیݙدے ہوندے ہاسے، شاید تہانوں انہاں دے ناں اڄ وی تساں کتھائیں سݨے ہوئے ہون۔ ہک گیم اساں کھیݙدے ہوندے ہاسے، باندر قلعہ۔ اے جی کوئی اساتذہ چوں کوئی اگر کہیں سݨا ہویا ہووے تاں۔ سارے پاسے بڑی، ضیاء اللہ صاحب۔ اے جی گیم ہئی باندر قلعہ۔ بہرحال اے میڈ ان وتہ خیل گیم ہئی۔ او جی ہئی کہ چپل جی کٹھے کریندے ہن چا چپل۔ ٹھیک ہے جی، او جیڑھے ہون نا ضیاء اللہ صاحب آر آدمی پلے ہوئے چنڳے، او اس قسم دے بندے کھیݙ سڳدے ہن، عام نہ کھیݙدے ہوندے، ہلکے پھلکے، ٹھیک ہے نا۔ اچھا جی، ذرا بھائی ڳالھ سݨو توجہ والی۔ ہیلو 11ویں والے، اوئے 11ویں والے، او زمیندار، ایݙے ݙیکھیا۔ اچھا بھائی سݨو ڳالھ، چپل جی سارے چا کٹھے کریندے ہن چھوہر، اساں ویلے نسے کھیݙدے، او بلاں لڳدیاں ہن اس وچ۔ چپل بھائی کٹھے چا کریندے ہن، کھیڑیاں ہی ہوندیاں ہن چنڳیاں، ماشاءاللہ 3، 3 کلو دیاں۔ اوہی وچ آئیاں پئیاں ہوندیاں ہن، پورا او لنڈا بازار او کٹھا تھی ویندا، انجا ہک جھاں ہوندی ہے یا جنجے سٹیج ہے اتنی جھاں۔ او بھائی کٹھے چا کریندے ہن، ہک رسی ٻنھ کے نا، وت او ٹائیاں لیندے ہن، جیڑھا رول نمبر 1 ہووے یا آخری جیندا رول نمبر ہووے تاں او آ کے تے چھوت ݙیندا ہئی۔ رسی نپ کے نا او چپلاں دے آسو پاسو پھردا ہئی۔ باقی چھوہر سارے چیندے ہن چپل۔ چپل بھئی، او وت انہاں نوں ہتھ لیندا ہئی، جیڑھا ٻاہر یعنی کہ نا، او رسی نپی کھلا ہوندا ہئی نا، او ہتھ لیندا، یعنی چپل انہاں نوں ناہی چوݨ ݙیندا۔ بہرحال، او چپل چیندے ہن، اگر ہتھ لڳ ونڄے ہا تاں اڳلے بندے the number آ ویندا، جیڑھے ہتھ لڳدا ہئی تاں وت او آ ویندا ہئی۔ اے صورتحال ہوندی ہئی۔ بہرحال جی، خیر، چپل چویندا، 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 جیلے چپل ختم تھی ویندے ہن، وت اس بھڄ کے تے بھئی او کھمبے نوں ہتھ لاوݨا پوندا ہئی۔ اڳوں جی او چپلاں والے کھلے ہوندے ہن۔ او ایڈوانس بکنگ کروا کے نا اپݨیاں سیٹاں ملکی کھلے ہوندے ہن۔ او بھائی غریب دا بوتھ پٹ گھندے ہن۔ اے پابندی کو ناہی ہوندی بھئی کتھے مارو۔ او جیڑھی جھاں اڳوں آوے ہا نا بھئی او مار ݙیندے ہن، ٹھیک ہے نا؟ بھاویں لڳدی پئی ہے سر اچ تے بھاویں کنڈ اچ تے بھاویں ڈھڈ اچ، جتھے لڳ ونڄے او مار ݙیندے ہن، ٹھیک ہے؟ اور اے اڄ کل تے چائنا والے چپل آ ڳئے ہن۔ او چپل تولوا نا، ٹھیک ہے نا، او چنڳا بھلا اودا وزن تھیندا ہئی، او لڳیا تے چنڳی ٹکور آندی ہئی۔ اور اڳے پیو چپلاں دی مار ݙیندے ہوندے ہن، ٹھیک ہے نا، آہدے ہن بھئی فلاݨے نوں چپلاں دی مار ݙئی ہے۔ تے بہرحال جی، ہک ہور جی گیم کیتی ویندی ہئی، کوئی تساں ݙسو یار۔ ہاں، اٹی ݙنڈا، بالکل بھائی۔ او لیکن اوکھی گیم ہے، بندہ چک ویندا ہے اٹی توں۔ ہاں، بنٹے بھائی، بڑی زبردست گیم ہے۔ اچھا، اتھے اسے ویلے نا، اسے دور دی ڳالھ ہے۔ اچھا، اے ڈبیاں ہی کھیݙدے ہاسے بھائی، ڈبیاں۔ اے ماچساں والیاں ڈبیاں نئیں ہوندیاں، اے بݨا کے اسے ویلے بھئی کھیݙدے ہن۔ او اساں ٻہوں ساریاں کٹھیاں کیتیاں، بھرا چ تے تیل سٹ کے اپݨا بھا چا لائی۔ ولے اٹھایا سی تے ساری او سواہ بݨی پئی ہئی۔ ٹھیک ہے نا، اے ہک گیم جناب کیتی ویندی ہئی۔ اس بعد ٻہوں ساریاں جی گیماں ہن۔ کیڑھی؟ چنجی شئی۔ پیٹو گرے، جی ہاں، پیٹو گرے، وہی اچھی گیم ہے۔ ہاں، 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 ہاں۔ بہرحال بھائی، اچھا، ہک ہور ہے جناب، تہذیب ساݙی اور ثقافت ایسا سمجھا ویندے بھئی مرغے جیڑھے ککڑ بھڑوائے ویندے ہن۔ ہاں، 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 ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ سپ چھڑوکی بھائی ہو ڳئی، اے گیم کیتی ویندی۔ اچھا یار، ہک ہور ہے جیڑھی ہک ساݙی ثقافت دا حصہ ہے اور غلط ہے۔ ککڑ جیڑھے بھائی بھڑوائے ویندے ہن، بھائی بھڑوائے ویندے ہن نا اتھے، اے کوئی ساݙی اچھی ثقافت نہیں بھائی۔ جیڑھی ثقافت ہے نا، تصادم تھیسی اسلام دے نال۔ ہݨ اسلام دے وچ سختی نال منع ہے بھئی اے مرغاں نوں لڑاوݨا، اے بڑا گناہ کبیرہ دے وچ آ ویندے، ٹھیک ہے نا؟ انہاں بیچاراں دا کیڑھا قصور ہے؟ او آپو دے وچ بھئی انہاں تے لڑائی کرݨی ہے، بے زبان ہن۔ تے لہذا بھائی اس توں بچے کرو۔ جیڑھی چیز وی اسلام دے نال ٹکراندی پئی، باقی چیزاں بھائی ڈھول ہن، یہ ہے، وہ، اس قسم دی ہلکیاں پھلکیاں لڳیاں رہندیاں ہن، تاں انہاں دا مسئلہ کونی۔ یار، اورے آ، توں اورے آ، ٹوپی والا۔ اورے آ، اورے آ، اورے آ، توں اے اتھے آ کھلو۔ تینوں میں وت موقع ݙینا، ایݙی ڳالھ کریں توں۔ ہاں نا، ول ول کے توں پتہ نہیں کیڑھی تقریر تے لڳا پئیں۔ تے بہرحال جی، ہک ہور جیڑھی اچھی چیز ہے، اچھا، ساݙی ثقافت دے وچ اچھیاں چیزاں وی ہن، کجھ بریاں چیزاں وی ہن۔ جیڑھیاں اچھیاں ہن تاں اساں انہاں نوں مزید پروموٹ کرݨا چاہیدا، اور جیڑھیاں بریاں چیزاں ہن انہاں نوں سانوں کنڈیم کرݨا چاہیدا ہے۔ جیویں بھئی مہمان نوازی اتھے پائی ویندی ہے۔ اگر کوئی راستہ پچھ گھنے، اساں بڑے اچھے انداز دے وچ گائیڈ کریندے ہاں، اور اکثر تاں نال ٻہا کے توڑ پہنچا وی آندے ہن، اے بھئی فلاݨے دا گھر ہے، ٹھیک ہے نا؟ تے بھئی مہمان نوازی والی اچھی ڳالھ ہے، مہمان نوازی اتھے پائی ویندی ہے، اس نوں سانوں مزید اس نوں بہتر کرݨا چاہیدا ہے مہمان نوازی نوں۔ اور جیڑھی مرغاں والی ڳالھ میں آہدا پیاں، اے غلط ہے، تاں اس توں بھئی بچݨا چاہیدا ہے۔ تساں بے شک ویسے تہانوں شوق ہے گھر دے وچ پالو، پالو تے انہاں نوں ویچو وی سہی، پیسے وی انہاں توں کماؤ، لیکن بھئی اے لڑاوݨ والا جیڑھا کم ہے انتہائی غلط ہے، تساں اس توں اوائڈ کیتا کرو۔ اے ساݙے کلچر دے خلاف ہے، ٹھیک ہے نا، اسلامی تہذیب دے خلاف ہے۔ اساں اصل دے وچ بھئی کیشے ہاں، مسلمان ہاں، ٹھیک ہے جی، تے سانوں بھئی انہاں چیزاں نوں فالو کرݨا چاہیدا ہے۔ اے بھئی چند ڳلاں ہن کلچر دے ریلیٹڈ، اے تہاݙے سامݨے میں رکھ چھوڑی ہم۔ اچھا، ہک ہور ڳالھ یار، اے سانوں کل 12 توں بعد نوٹیفکیشن وغیرہ آیا ہے، جس دی وجہ توں اساں تہانوں ان ٹائم انفارم نہ کر سکے، ٹھیک ہے۔ تے بہرحال اساں فیس بک وغیرہ تے ڈاکٹر صاحب ہوݨاں اپلوڈ وی کیتی ہئی پوسٹ، بھئی اڄ کلچر ڈے منایا ویندا پیا ہے، لیکن وت چند لڑکاں میرے خیال او چیز ݙٹھی ہے تے وت باقی 90% توں زیادہ تاں رہ وی ڳئے ہن، ٹھیک ہے۔ تے لہذا اس ݙیہاڑے عام کپڑیاں دے وچ آوݨا پوندا ہے، لیکن چونکہ تہانوں انفارمیشن نہیں مل سڳی بر وقت، اس وجہ تساں اے وت اسے یونیفارم دے وچ آ وڑے ہو۔ تے بہرحال تہاݙا جی بہت بہت تمام اساتذہ کرام دا شکریہ اور تمام طلباء دا شکریہ۔ اللہ تعالیٰ تہانوں قائم و دائم رکھے۔ بہت مہربانی، شکریہ جی۔